السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اظہر ولاگ۔ تے دوستو، ٹھیک تساں تھمبنیل ݙٹھے کہ میݙیاں ویڈیو کیوں نہیں آندیاں پیاں تے کیڑھی مدد تہاݙے توں میں گھندا پیاں کہ جیڑھا میں تھمبنیل تے لکھے میں، کیا وجہ ہے، اے کیوں ویڈیو بݨدی پئی ہے؟ تاں اے تہاکوں میں ویڈیو دے ݙسینداں ویڈیو اچ۔ تاں سب توں پہلے اگر جیڑھے بھرا ساݙے چینل تے نویں ہن تاں چینل کوں سبسکرائب کر گھنن تے گھنٹی کوں پٹ تے بھکا مارن تے ول کریندے پئے ہیں ویڈیو شروع۔ دوستو، ڳالھ اے ہے کہ سب توں پہلے تاں میݙا ہک گیت آندا پئے تھر پروڈکشن تے، انشاءاللہ اوندی ڈیٹیل تہاکوں اڳلی ویڈیو ݙسیساں کہ کݙݨ آسی، کتنا خرچہ تھی ڳئے تے کیڑھے لحاظ نال تے کیڑھا سانگ ہے۔ تاں فی الحال جیڑھی مقصد دی ویڈیو تھمبنیل ہے، ہوں بارے ڳالھ کریندے ہیں۔ تاں دوستو، ڳالھ اے ہے کہ میں زیادہ تر ہݨ ویڈیو بݨیندا پیاں، نواں اکاؤنٹ بݨایا میں ٹک ٹاک دا۔ جیڑھے میں پہلے ٹک ٹاک the account بݨیندا ہم، سارے مطلب بین تھی ڳئے ہن، سارے ختم تھی ڳئے ہن، ٹک ٹاک والے ختم کر ݙتے ہن۔ کوئی اکاؤنٹ وارننگ جیویں آندی ہے نا، ڈیلیٹ وغیرہ، میں کیا نہیں لوائی، مطلب سارا کجھ انہاں ڈیلیٹ کر تے ٻیا نواں اکاؤنٹ بݨایا میں۔ دوست آہدن کہ یار توں گانے فیس بک تے یوٹیوب تے اپلوڈ کریندیں، توں ٹک ٹاک تے آ۔ کجھ محنت کر، انشاءاللہ محنت دا صلہ تیکوں ضرور ملسی۔ تاں ہک ادھ ویڈیو تیݙی وائرل تھی پئی تاں توں ݙیکھیں۔ تاں دوستو، اے ناں وی تہاکوں شو تھیندا کھڑا ہوسی سکرین تے، MAHAR، ماہر، AZHAR، Azhar, ماہر اظہر اڳوں 17 لکھیسو۔ تاں جیویں سرچ کریسو، پہلا پہلا میݙا فوٹو آسی، اے ایں کیتی کھڑا ہوساں، ٹھیک ہے۔ تاں ٹک ٹاک کوں فالو ضرور کریسو چا تے لائک کریسو چا ویڈیو کوں۔ میں اݙاہیں کجھ محنت کریندا پیاں، کجھ عرصہ گانے وغیرہ، مطلب سٹیٹس وغیرہ ویڈیو اتھاں ہی کریندے پئے ہیں۔ اتھاں وی آندی رہسی ویڈیو، اے نہیں کہ خود ختم، اتھاں وی آندی رہسی، لیکن کجھ عرصہ تئیں اݙاہیں سارا کجھ، مطلب ہے کہ اوندے نال محنت کنورٹ کر ݙتی ہے میں۔ تاں اڄ دے کیتے ایہو ہک میسج ہئی بھراواں واسطے، ہک پیغام ہئی۔ تاں مہربانی کریسو، میݙی ضرور مدد کریسو، اگر تھی سڳے تاں، ٹھیک ہے۔ تہاݙی ہک مطلب ہے ایویں 5 منٹ لڳسن ٹک ٹاک تے ونڄݨ تے، تے تساں ایویں بس فالو کر تے لائک کر ݙیوݨے۔ تاں پیکے تے اونویں لئی ٻیٹھے وے، ہیں ویڈیو تے ٹائم خرچ کریندے ٻیٹھے وے، ݙیہدے ٻیٹھے وے۔ تاں ضرور ضرور میݙی ڳالھ تے عمل کریسو، مہربانی ہوسی۔ تاں انشاءاللہ ول ملسوں ہک نویں ویڈیو نال، تب تک کیتے اللہ حافظ۔